بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع دراصل یک ہنچیں حدیثے، اے حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا یک دوا و درمانے سوج دنت، بلے ہو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے مبارکیں حدیث تہا مارا یک ہنچیں دوا و درمانے سوج دنت کہ آ دوا و درمان مئے دلانی واسطہ یک علاجے، بلکہ یک عظیمیں علاجے۔ و اے حدیث ہوں وتی جاگہا یک منہجے، انگا انسان اے حدیث ء اختیار بکنت، وتی زندگی تہا ایشی یک منہجے بکنت۔ و ہمے وڑا انسان وتی تربیت ء گوں ہمے حدیث ء گوما بکنت۔ خالی یک انسانے نہ، بلکیں دراہیں انسان، دراہیں مخلوق انگا اے حدیث سرا عمل بکننت و اشیا وتی واسطہ یک منہجے اختیار بکننت و اے حدیث ء یک تربیتے بسمجھاں، تو لا شک آ چہ بازیں پریشانی ء چہ محفوظ بنت، چہ بازیں غم و خیالات ء چہ دیر بنت۔ لیکن بشرط کہ اے حدیث آیانی دلان تہا بہ بی و دائما آنی چمانی دیما بہ بی حدیث۔ اے حدیث ء تشریح و ما کنیں، حدیث ء وانیں تشریح کنیں، لیکن تاکہ ما اے حدیث ء بسمجھیں، لہتے مثال ما بیان کنیں۔ اتکا مثال چکم کہ باز ببنت تاکہ مردم شری سرا اے حدیث ء سرپد بیت و بسمجھی۔ و افسوس انت کہ اے مثال ء مرچی مردم اے واسطہ بیان کنت، اے بیت کن کہ اے گیشتریں ماحول انت تہا مرچی افسوس انت کہ موجود انت۔ تو بایدیں من و تو وتی علاج ء بکناں اے حدیث گوما۔ تو بہرحال ما گوشتگا کہ ما انشاءاللہ العزیز مرچیگیں وتی اے موضوع تہا یک حدیث وانت کہ اے حدیث اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا ہمے وڑا سرپد کتگ و ہمے وڑا سرسوج کتگ اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو بہرحال نی ما کئیں حدیث نیمگا، حدیثا وانیں تو اے تشریح کنیں، پدا انشاءاللہ ہمے مثالاں چنانچہ مردم بیان کنت۔ تو ہنچو کہ سنن ترمذی شریف حدیث انت، حدیث راوی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ انظروا إلى من هو أسفل منكم ولا تنظروا إلى من هو فوقكم فإنه أجدر ألا تزدروا نعمة الله عليكم۔ اللہ اکبر۔ بہرحال یک عظیم حدیثے۔ تو ما کوشش بکنیں اے حدیث ء شری سرا مرچی بسمجھیں تو سرپد بیں تاکہ مردم اش سرا عمل کت بکن، اشیا وتی واسطہ یک منہج اختیار کت بکن، وتی تربیت ہمے حدیث سرا کت بکن۔ تو شاہد ہمشیں اے حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مؤمن مسلم یک جلیلیں خلقے، یک بہترین خلقے اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا بیان کو۔ اور آ خلق یعنی آ اخلاق کہ ہستیں، عربی تہا گوشنتی القناعہ، معنی کہ انسان راضی انت۔ لیکن سوال ہمشیں کہ انسان چی چیزے سرا راضی انت؟ تو اے یک نشانی اے، اے راضی بیگ انسان یک نشانی انت کہ انسان اللہ تقدیر سرا راضی انت سبحانہ و تعالی۔ وہدے کہ انسان اے چیز اختیار کو تو اے زندگی مشکلات سرا آسان بنت۔ بیت کن کہ اے مشکلات پدا اے انسان ہچ حساب مکن۔ تو پدا کئیں حدیث الفاظانی نیمگا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ انظروا إلى من هو أسفل منكم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت، علیہ الصلوۃ والسلام، دنیا تقسیمات انتہا، روزیگ انتہا، ہر چیزے کہ دنیا گوں تعلق داری، دائما انسان تو وتارا چہ کسترینا بچار۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا سوج دگا انت بدور یک علاجے۔ پدا دیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا تنظروا إلى من هو فوقكم، چہ وتیگا چہ مسترینا، چہ وتیگا چہ بسترینا بے مچار۔ چی واسطہ؟ علت چی ایں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما پدا ارشاد فرمائنت، فإنه أجدر ألا تزدروا نعمة الله عليكم۔ انگا انسان تو چہ وتیگا چہ بستریں مردما چارے، اے دنیا تہا، روزیگان تہا، روزیگ اعتبارا، کار اعتبارا، لیکن دنیا ہر چیزی گوں مسئلہ تعلق داری تو چہ وتیگا چہ بسترینا چارے تو چی پیدا بی؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے وہدے کہ انسان چہ وتیگا چہ بسترینا چاری تو اے چی گوشیت؟ اے انسان پہ چی اختیار کن دل تہا؟ یک ہنچیں فکر، یک ہنچیں سوچ پندہ انسان داریت کہ والعیاذ باللہ، اے اللہ سبحانہ و تعالی نعمت کہ رب العالمین اشرا انعام فرمائنتگنت، بلے چہ دگراں چہ کمتر انت و کستر انت، لیکن اے آیانا والعیاذ باللہ حقیر سمجھی، آیاں ہچ حساب نہ کنت، بدل کہ اے انسان اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن اے عظیم نعمتانی سرا۔ لیکن افسوس انت اے چی کنت، اے نعمتانا حساب نہ کنت، اے نعمتانی شکر ادا نہ کنت، اور اے وت جاگہ یک بلاہیں مصیبتے۔ تو اے چنانچہ حدیث و آئی تشریح، لہذا منی و تئی سرا منی عزیز واجب ہمش انت کہ من و تو اللہ سبحانہ و تعالی نعمتانی شکر ادا بکناں کہ ہمینچو اللہ سبحانہ و تعالی نعمت بازاں کہ انسان حساب کتش نہ کنت، چونکہ رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنت کہ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ شما صد ہم کوشش بکنے کہ رب العالمین نعمتاں حساب بکنے، شما حساب کتش نہ کنے، ہمینچو بازاں۔ لیکن افسوس انت، انچو کہ ما گوشتگا، بازیں ماحول ءِ تہا اے چیزاں ما گندنت، اے چیز افسوس انت کہ موجود انت۔ بدل کہ انسان اللہ سبحانہ و تعالی نعمتانی شکر ادا بکنت، ہمے نعمتاں سرا ہبر کنت، اے نعمتاں ہچ حساب نہ کنت، والعیاذ باللہ۔ بلکہ انچکا در رسی کہ اے نعمتاں انکار کنت۔ تو چندیں مثال مردم بیان کنت تاکہ ما بسمجھیں اے نعمتانی متعلقہ اور یا حدیثا شری سرا بسمجھیں تاکہ اش سرا ما عمل کت بکنیں، اشیا پر وتی واسطہ یک منہج اختیار کت بکنیں، یک راہ و کشکی اشیا اختیار کت بکنیں۔ تو اولی مثال ہمش انت، و افسوس انت کہ ما نی اے مثالاں کہ بیان کنیں، اے مسئلہ مسائل جنین آدمانی تہا گیشتر موجود انت۔ اے نہ کہ مردین آدمانی تہا نیست، نہ، ہست انت، لیکن جنین آدمانی تہا اے چیز گیشتر موجود انت اور اے چیزا مردین شتر و بہتر سرپد انت۔ تو مثال کے طور پر لہتے جنین آدم گوشنت، انی اشی مردیں بیچارگے جنین آدمے، اشی لوگ دپے گاڑی ہست۔ تو اے وتی مرد واسطہ گوشی کہ تو آ فلانیا بچار، آئی لوگ دپا سے چار گاڑی ہست، تئی لوگ دپا خالی یک گاڑی ہست، ترا پرچا آئی وڑا سے چار گاڑی نی؟ تو نی چی کنتی بیچارگی جنین آدم وتی مرد سرا ناراض بی، چی واسطہ؟ اشی دو مسئلہ ہاں۔ اولی ہمشیں کہ اے بیچارگی جنین آدم نہ زانت کہ اے اللہ سبحانہ و تعالی روزیگیں اے لکتا اے مردین واسطہ۔ اور دومی ہمشیں کہ اے حدیث انی ما ونتگا، پرچا کہ اے جنین آدم چی کو؟ اے جنین آدم بیچارگینا چہ وترا چہ مسترین چارتی۔ حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ چہ وترا چہ کسترین دائما بچار۔ تو اشیا وہدے کہ آ پلانی لوگ دپا چارے کہ سے چار گاڑی است اور منی مردین کرا خالی یک گاڑی است، لہذا اشیا اے گپ جتا۔ اے حدیث تشریح انگا ما لوٹے کنے، انگا ما لوٹے حدیث شری سرا بسمجھیں، لیکن انگا جنین آدما چہ وتی مردین آدما چہ یکی کسترین بچارتینا تو آئی اے چیز نہ گو۔ مثال کے طور پر انگا جنین آدم ہمے چیزا دل تہا بیاری، ہمے خیالا کہ نہ ہمے چیزا بسوچی، منی مردین کرا الحمدللہ رب العالمین شکرا باید ادا بکن کہ یک گاڑی ہست، پرچا کہ بازیں مردمے ہست کہ آئی کرا گاڑی نے، آ سیکلان سرا سوار انت، آئی کرا سیکل الحمدللہ بیت کن، لہتے مردمان کرا سیکل ہم نے، آ وتی آ پادان ہم بیچارگ، پادان روت کارا کہ وتی دراہیں کاراں پادانی کنت، پرچا کہ آئی کرا سواری نے۔ تو اے یک مثالے و ہمے وڑا اشتہا داخل بی، ہمے مثالے گا یک انسانے، یعنی ما نگوشتی آخری ہے کہ ہرچ کاری تیگا پادانی کنت، اے انسان کہ پادان روگا انت، اے نی چی چاریت، انگا اشیا چہ وتیگا چہ مسترین چارے۔ مثال کے طور پر تو وہدے کہ اشکرا چہ گاڑی گوست، تو نی اشیا چی چارے، اشیا چہ وتارا چہ کہ مسترین چارے، پرچا کہ وت بیچارہ پادان انت تو یکے دیتے کہ آ گاڑی ء سوار انت۔ تو اے کہ نی پادان انت، اشترا واجب ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن۔ یکے گوشی کہ انسان پادانے، گڑا اے کجام شکر ادا بکن؟ من ترا گوشاں منی عزیز، اے باید انت اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن۔ اے نہ خالی اے من و تو، ہر یکے کہ مرچی وازا گوش دارگا، اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن کہ ما شت کنیں الحمدللہ، ما وتی پادان سرا شت کنیں، پرچا کہ لہتے انسان، لہتے مردم شت نہ کن بیچارگ، بیمار انت، عاجز انت۔ لیکن وہدے کہ اے انسان ء چہ وتیگا چہ گستریں مردمی چارے، ہما کہ گاڑی ء سوارا، اور بے حال بیت کہ ما وتیگا چہ کسترین ء بچاراں کہ ہما انسان بیچارہ شت نہ کنت، مریض انت، عاجز انت، تو ہمیش واسطہ اشیا اے سوچ اختیار کو۔ تو اے چنانچہ دومی مثالا، و ہمے وڑا سیمی مثال، و اے ہم ہمش تہا داخل بی دومی مثالے گا۔ اور اے مثالا ما دائما ہما انسان واسطہ دیں بیچارہ مریض انت، دل بڈی اش دیاں تاکہ صبر بکناں وتی بیماریاں سرا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مئے برات و گہار و سرجمیں مسلمان ہما کہ بیچارہ مریض انت، شما ہم دعا بکنے کہ رب العالمین سبحانہ و تعالی آیانا شفا بدیات، آمین یا رب العالمین۔ تو ہر یک انسان مریض انت، ما آیا گوشیں کہ تو صبر بکن اور اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن۔ یک انسان جست کن گوشی، اڑے اے بیمار انت، تو چطور گوشے کہ اللہ شکر ادا بکن؟ من ترا گوشاں منی عزیز، اے بلے بیمار انت، لیکن اے یک دراہیں سلامتیں انسانے چاری تو اے وتی نعمت قدرا نہ کن۔ انگا اے انسان وتی نعمت حقاً قدرا کنت، اے زانت کہ چماں چہ گنتریں انسان است کہ آ بیچارہ چماں گیشتر بیمار انت، تکلیفاں بیچارہ اسپتالانی تہا داخل انت۔ من الحمدللہ گوشی بیماراں، بلے من گپ کت کناں، من وتی کارا الحمدللہ کت کناں، من راہا شت کناں الحمدللہ۔ لیکن بیچارہ لہتے مریض است اسپتالا کپتگاں، بیچارہ ہچ کت نہ کناں۔ تو اے بیمار ہم لازم اے چیزا دل تہا بیاریت۔ تو ما گندگائیں سبحان اللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم آ ارشاد کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتگا کہ چہ وتیگا چہ بسترینا بے مچار تاکہ تو رب العالمین نعمتانی قدرا نگاہ بکنے۔ و انگا تو چہ وتیگا چہ کسترینک چارے، نی تو زانے کہ تو چونیں بلاہیں نعمتی تہا رب العالمین۔ تو اے سیمی مثالا، نی کائیں چارمی مثال نیمگا، مثال کے طور پر یک انسانی لوگی تہا انت، الحمدللہ، لوگ تہا بیت کن سے چار کمرہ ہست، لیکن اے انسانا چہ وتیگا چہ بسترین چارتی۔ بیت کن یک انسانی لوگی تہا انت، چشکہ رنگا سے چار کمرہ، یک انسانی بیت کن یک محلی تہا انت، یا کہ انا یک انچیں لوگی تہا انت، بیت کن لوگ تہا 10 کمرہ یا کہ انا یا چہ گیشتر ہستاں۔ تو اے نی چی سمجھی؟ اے سمجھی کہ آ مننگا چہ شتر انت و بہتر، من کرا ہچ نہیں۔ تو اشیا ادا ناشکری کو اے نعمت نہیں، حالانکہ واجب ہمشی کہ اللہ سبحانہ وتعالی شکر ادا بکن کہ اشکرا سے چار کمرہ است، الحمدللہ لوگی ہست کہ آئی تہا سے چار کمرہ ہست۔ انگا اشیا کمکے بسوچتینا کہ لہتی مردم ہست بیچارگانی کرا بیت کن تمبوان تہا، بیت کن کڈکان تہا، بیت کن لوگ شا بلکہ یک کمرہ ای۔ و افسوس انت، خالی بسوچی بیت کن لہتے مردمانی کرا کمرہ نے، لہتے مردم کرا لوگ نے، ڈنا زندگی گوازینگایاں بیچارگ، ڈنا واپسنت و پاد کایاں۔ تو وہدے کہ انگا اشیا اے چیز نچارے، چہ وترا چہ کسترین نچارتے، و دائما اش چم سکاں برزا، چہ وتیگا چہ بسترین چاری، تو اے انسان ہمے چیزا سمجھیت کہ منی کرا ہچ نے، ہما کہ چما بسترین تو مسترین، آئی کرا درہیں چیز ہمائی کرا ہیں۔ تو اے چارمی مثالا، نی کائیں پنچمی مثال نیمگا، مثال کے طور پر یک انسان کارا انت، یک نوکری کنگا انت، یک جاگہے یا کارا انت، لیکن آ اے کارا دوست نداریت، لیکن اے گوشی اے کار منی واسطہ مناسب نہ انت۔ گوشی پلانی اچا چونی عہدہ ءِ سرا کارا انت، پلانی اچا وتی کار تہا چتو آرام انت، پلانی ءِ تنخواہ اچا چچو باز انت۔ نی ایشیا چی کو چا وتیگا چہ دائما تو گندے بسترینا چارگا انت۔ بے جہلا نچارے ایشیا۔ ایشیا انگا کمو کہ بچارتیں جہلا تو ایشی دل تہا ہمے خیال اتکگا کہ افسوس انت لہتیں مردم ہا بیچارگ کہ آ آیانی کرا کار نی، کاربارش نی۔ اے اللہ سبحانہ و تعالی یک نعمتے داتگ، اے کارے کنگا انت، نوکری کنگا انت، بلے تکلیفیں اودا، بلے انگا اش تنخواہ انچو کم کہ کم انت، لیکن چہ وتیگا چہ مسترین و بسترین نہ چار۔ انگا تو بسترین چارے تو اے نعمت قدرا نہ کنے، تو نعمت قدرا نہ کنے، تو اے نعمت شکر ادا نہ کنے۔ انگا تو اے نعمت شکر ادا نہ کنے تو لا شک انسان اگر نعمت شکر ادا مکش، معنی ہمشی کہ انسان اے نعمت ناشکر انت۔ تو اے ہم یک مثالیا۔ و ہمے وڑا مثالان تہا اے مثال ہم داخل بی۔ بہرحال دگہ دو مثال خالی پش کپتا و اے دوئیں تقریباً ہورا۔ عموماً مثال کے طور پر یک انسانیا سیر و آروس کتگ، لیکن آئی ءِ چک ہستاں، درو جنین چکاں ہستی، درو کسی اے گپا مرچی انکار کت نہ کن، ہر یکے مرچی وازا گوشدارگا ایں، ما گوشگا ایں، اے مئے ماحولان تہا موجود ایں، اے مئے معاشرتان تہا، اے مثال کہ ما داتا بیت کن ایشی چہ گیشتریں ہستاں۔ لیکن ما جو گیشتریں مثال بنت، گیشتریں مسئلہ مسائل بنت، ما ہمایاں بیان کنگا۔ لیکن اشتا ہچ شک نہیں، ایشان چہ گیشتریں چیز ہستاں۔ دگہ دگہ ہنچیں مسائل ہستاں کہ آیانا مردم وت زاننت۔ تو شاہد ہمشیں کہ مثال انچو کہ ما داتگا کہ انسانیا سیر و آروس کتگ، آئی کرا چک ہستیں، لیکن درو جنین چکاں۔ تو بدل کہ اللہ سبحانہ وتعالی شکر ادا بکن انسان کہ رب العالمین اش سرا یک عظیم نعمتے انعام فرمائینت کہ اشیا جنین چک اش نصیبا کتے کہ اے جنین چک اش واسطہ یک ستریاں، یک پردائیاں چہ دوزہا۔ لیکن اے انسان چی گوشی؟ گوشی فلانی ءَ چار آئی چک درو مردین چکاں، فلانی ءَ چار آئی چک مردین چک و جنین چکاں۔ بس ہمشی نا ہمے بیماری تہا کپ۔ چی واسطہ؟ چہ وتارا چی بستر چارتے، جالے نہ چارے، چہ وتارا چی کسترینی نہ چارے۔ انگا بچارتینے لہتے مردماں کہ سیر و آروس کتگ بیچارہاں چک نی، بلے ہو، انچو کہ رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائیت، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا و یجعل من یشاء عقیما۔ لہتیاں چک نی، لہتی سیر و آروس کنت، لہتیاں چک نی، بلے ہو، رب العالمین لکھتا سبحانہ و تعالی تقدیر تہا لکھتگی، باید انسانی تقدیر سرا ایمان بیاریت۔ تو اے انسان وہدے کہ اے نعمت قدر نہ کر، گوشتے کہ منی اولاد درو جنین چکاں، لہذا اشیا اے گپ جتا، پرچا کہ چہ وتیگا چہ بسترینی چارتی۔ و ہمے وڑا آخری مثال ہمیش انت، تو اے انشاءاللہ ہمے مثال تہا داخل بی۔ و اے مثال گوما انشاءاللہ وتی ما مرچی موضوع انشاءاللہ ہلاس کنیں۔ مثال کے طور پر یک شخصی سیر کتگی، سیر و آروس کتا اے شخصا، لیکن اش کرا انچو کہ ما گوستگیں مثال تہا گوشتگا کہ اش کرا چک نی بیچارگے گا۔ بس رب العالمین لکھتا سبحانہ و تعالی، انچو کہ ما آیت ونتگا، آیت مفہوم ہمشا کہ اے چک رب العالمین نیمگا ہبہ بنت، تحفہ بنت سبحانہ و تعالی۔ لہتیانی چک خالی مردین چکاں، لہتیانی چک خالی جنین چکاں، انچو کہ رب العالمین ارشاد فرمائیتگا آیت کریمہ تہا۔ و اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت، لہتے مردمانی مردین چک ہم بنت و جنین چک ہم بنت۔ رب العالمین ارشاد فرمائیت کہ وجعل من یشاء عقیما، لہتین کرا لہتین چک نبی۔ بس رب العالمین چیز مقدر کتا تقدیر تہا سبحانہ و تعالی، ہمے چیز لکھتگی۔ لیکن اے انسانا کہ سیر و آروس کتگ، گوشے چک نے، اشی انگا وچا وتی چے بوستر چارے، اشتی فلانی اچا کہ آئی کرا چک اولاد ہست، آ فلانی چک مردین چک و جنین چکاں، لیکن منا چک و اولاد نے۔ تو مصیبت کجائیں؟ مصیبت ہمشی کہ اشیا چا وتارا چے بوستر چارے۔ اشیا بایدیں چمی وتی جہل بکتینا، ہمی چیز بکتینا، ابرے اللہ سبحانہ وتعالی شکر ادا بکن کہ رب العالمین اے یک عظیم نعمتی سرا انعام فرمائتگ کہ اشیا سیر و آروس کتگ۔ چی واسطہ؟ چہ وتیگا چے کسترین بچارتیں، یقیناً اگہ اشی چم وتی جہل بکتینا، بچارتیں کہ لہتے مردم ہستاں کہ آناں سانگ نہ کتگ۔ و افسوس انت کہ آ اے زمانگے فتنت و شہواتانی شکار انت۔ بلے ہمشینا اگہ انسانے دائما چمی سک انت، برزا چاریت و جہلا بے نہ چاریت، تو انسان ہنچیں گپ جنت۔ رب العالمین سبحانہ و تعالی نعمتانی انکارا کنت، نعمتانی ناشکریا کنت، حالانکہ واجب ہمشی کہ رب العالمین سبحانہ و تعالی نعمتانی شکر ادا بکن۔ تو بہرحال وہدے کہ ما چک و اولادانی بابت لہتے چیزے آیت ونت و آئینی معنی ما زانتا، لہذا شم خدمتا مردم یک کسانی فائدہ ذکر کنت۔ اور اے وت جاگہا یک عظیمیں فائدہ اے، پرچا کہ اے فائدہ تعلق گوں پیغمبر و رسولانی گوما انت علیہم الصلوۃ والسلام۔ تو وہدے کہ امام بغوی رحمت اللہ علیہ وتی کتاب تفسیر تہا اے آیتانی تشریح کتگا، ہمیں آیت کہ ما شمے خدمتا کم کہ پیستر ونتگ تاں سورت شورا لہتے آیت، تو پندا امام بغوی رحمت اللہ علیہ ہمیں ذکر کو لہتے انبیاء کرام، مانا کہ لہتے پیغمبر و رسول علیہم الصلوۃ والسلام آئینی مثال داتے۔ مانا ہمشیں کہ لہتے ہنچیں پیغمبر و رسول بیتگ کہ آئینی اولاد خالی جنین چک بیتگاں، و ہمیں وڑا لہتے پیغمبر و رسول ہنچیں بیتگ علیہم الصلوۃ والسلام کہ آئینی اولاد خالی مردین چک بیتگاں، و ہمیں وڑا لہتے پیغمبر رسول ہنچیں بیتگ کہ آئینی اولاد جنین چک و مردین چک بیتگاں، و ہمیں وڑا لہتے ہنچیں پیغمبر و رسول ہست علیہم الصلوۃ والسلام کہ آئینی ورا چک نہ بیتا، آیاں سانگ کتگ لیکن آئین کرا چک نہ بیتا۔ تو مناسب ہمشی کہ انسانی لہتے مثال پیش بکن تاکہ انسان شری سرا سرپد بہ بی۔ تو چہ اولا شروع کنیں، چونکہ رب العالمین سبحانہ و تعالی آیت تہا ارشاد فرمائیت، یہب لمن یشاء اناثا، یعنی ما ہما پیغمبرا ذکر کنیں کہ آ پیغمبر اولاد خالی جنین چک بیتگاں۔ تو حضرت لوط علیہ السلام کہ ہستیں، حضرت لوط علیہ السلام آئی اولاد خالی جنین چک بیتگاں، بلکہ لہتے علماء کرام ذکر کن کہ آئی خالی دو جنین چک بیتگاں۔ و ہمیں وڑا پندا رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائینت کہ ویہب لمن یشاء الذکور، نی اللہ سبحانہ و تعالی مردین چکان ذکر کو۔ تو حضرت ابراہیم علیہ السلام آئی اولاد خالی مردین چک بیتگاں۔ حضرت ابراہیم علیہ السلام اولاد خالی مردین چک بیتگاں۔ پدندا رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائینت کہ او یزوجہم ذکرانا و اناثا، تو لہتے ہنچیں پیغمبر رسول بیتا کہ آئینی اولاد جنین چک و مردین چک بیتگاں۔ اشیا بایدیں من عزیز، من و تو نہ، بلکہ ما دروش لازم بزاننت۔ اے کئے بیتا؟ اے کجام پیغمبر بیتا کہ آئی اولاد جنین چک و مردین چک بیتگاں؟ یا بری وترا جستی بکن کہ کئے بیتگ، وتی جندا جست بکن بری، آیا تو زانی ول نزانی؟ بہرحال ما ذکر و کننے، لیکن تو وترا جست بکن بری، آیا تو زانی ول نزانی؟ تو لا شک منی عزیز، آ مئے دردانگیں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتگ علیہ الصلوۃ والسلام، کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اولاد مردین چک و جنین چک بیتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اولاد مردین چک و جنین چک بیتگاں۔ پدرندا رب العالمین سبحانہ و تعالی دیما ارشاد فرمائینت کہ ویجعل من یشاء عقیما، لہتے ہنچیں پیغمبر و رسول علیہم الصلوۃ والسلام گوستا کہ آئینا سانگ کتگ، سیرش کتگ، لیکن آئین گورا چک و اولاد نہ بیتگ۔ یعنی رب العالمین قدرت سبحانہ و تعالی۔ مثال کے طور پر حضرت یحییٰ علیہ السلام و ہمیں وڑا حضرت عیسیٰ علیہ السلام۔ تو حضرت یحییٰ و حضرت عیسیٰ علیہم الصلوۃ والسلام اے دوئینانی گورا چک و اولاد نہ بیتگ۔ تو اے بہرحال لہتے مثال تا ما شمے خدمتا ذکر کتاں تاکہ مردم خالی سرپد بہ بی اور بزانت کہ اے رب العالمین تقدیر تہا مقدر کتگاں۔ و ہم ما گوشت کنیں کہ اے یک قسمی تسلی و دلبڈی ہما انسان واسطہ کہ آنا سانگ کتگ، سواء آ انسان اولاد جنین چکاں یا انا آ انسان اولاد مردین چکاں یا انا آ انسان گورا اولاد نیست۔ تو ما بزاننت کہ پیغمبر و رسول ہنچی بیتگ علیہم الصلوۃ والسلام، آیانا سانگ کتگ و آیانی کرا اولاد نہ بیتگ۔ آیاں سانگ کتگ و آیانی اولاد خالی جنین چک بیتگاں۔ و ہمے وڑا لہتے انچیں پیغمبر رسول بیتگ علیہم الصلوۃ والسلام کہ آیانا سانگ کتگ اور آیانی اولاد خالی مردین چک بیتگاں۔ لہذا انسان صبر کنت، اللہ سبحانہ و تعالی مقدر کتگیں تقدیر سرا صبر کنت۔ تو اے لہتے مثال تا، و لا شک کہ اے آیت درہیں مردمانی واسطہ عام انت۔ اے لہتے مثال ما شمے خدمتانی ذکر کو، لیکن شاہد ہمشیں کہ اے آیت درہیں مردمانی واسطہ عام انت۔ تو اے ہما مردمانی متعلق آیا کہ آیانا سانگ کتگ۔ نی پش کپتا ہما انسان کہ آیانا سانگ نہ کتا۔ تو اشانی واسطہ بہرحال مئے کرا مثال نہیں۔ اشانا ما خالی ہمے چیزا گوشیں کہ شما اے دعایا بوانے دائما۔ اے یک بابرکتیں دعائے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی جلیل دل سرا وتی دست مبارک ایر کو، پدا ہمے دعائی ونت۔ لہذا اے دعا کہ من ذکر کناں، اے دعایا وتی دلان تہا جاگہ بدیے۔ اے دعایا دائما بلوٹے وتی سجدین تہا۔ ہما ٹیما کہ شما دعا لوٹے، شما اللہ بارگاہ پریاد کنے، اے دعایا منی عزیز ہما کہ تو سانگ نہ کتا، اے دعایا منی عزیز دائم وتی حیال تہا بکن۔ تو بہرحال ما بیحال مبیں کہ ما کمکی پیسر گوشتگا کہ اے دعا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی جلیلیا سوج دات و وتی دست مبارک آ صحابی جلیل سینہ سرا ایر کت و اے دعائی ونت۔ سے لفظاں اے دعائے، لیکن اشی معنی عظیمیں معنی ہے۔ اولی دعا ہمشی کہ اللہم اغفر ذنبی، یا رب العالمین منی گناہاں ببخش و معاف بکن، وطہر قلبی، یا رب العالمین منی دلا پاک بکن، وحصن فرجی، یا رب العالمین منی شرمگاہ حفاظتا بکن، بحیث کہ ما خرابیں و سلیں راہاں مرواں۔ اے دعا کہ انی ما شمئے خدمتا ذکر کتگا، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتا ثابت انت، انچو کہ مسند الامام احمد حدیث انت، حدیث راوی حضرت ابی امامہ الباہلی انت رضی اللہ عنہ، یک دراجیں حدیثے، لیکن ما خالی اے حدیث آخری حصہ ذکر کو، ہمیں شاہد پرچا کہ ہمیشہ ہمیں دعایا۔ تو ہر یک انسانیا کہ سانگ نہ کتا، خاص کر اے فتنت زمانگا، اے شہوات و فتنتان زمانگا، باید انت کہ انسان اے دعایا وتی دل تہا جاگہ بدنت و دائما اے مبارکیں دعایا بلوٹی۔ تو اے لہتے فائدہ تا کہ ما شمئے خدمتا ذکر کتا۔ حالانکہ شما انی لا شک من گوشاں شتر و بہتر سرپدے ہما مثال کہ شمئے چمانی دیما انت، بیت کن ادا من لہتے ذکر کتا و شمئے معاشرت و ماحولان تہا دگہ مثال بنت۔ تو شاہد ہم شہ اے مثالانی بیان کنگے کہ ما تاکہ اے حدیثا شری سرا سرپد ببیں اور وتی تربیتا ہمے وڑا بکنیں اے حدیث سرا، بلکہ وتی تربیت نہ، بلکہ وتی چک و اولادان تربیتا ہمے حدیث سرا بکنیں، تاکہ ہمے احساس مئے دلان تہا پیدا ببی اور ما اللہ سبحانہ و تعالی عظیم نعمتانی قدرا بکنیں، اشانی شکر ادا بکنیں رب العالمین سبحانہ و تعالی نعمتانی۔ انچو کہ ما گوشتگا ہمینچو بازاں کہ حساب کنگ نہ بنت، انچو کہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائیت، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، شما ستم کوشش بکنے نعمتانی حساب کنگے، شما اشاں حساب کت نہ کنے، ہمینچو بازاں۔ لہذا عزیزان محترم، دائما انسان ہمے حدیث سرا عمل بکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ وتیگا چی دائما کسترینا بچار، تاکہ تو رب العالمین سبحانہ و تعالی نعمتانی قدرا بکنے و اے نعمتانی شکرا ادا کت بکنے۔ برزا بے مچار، چہ وتیگا چی مسترین و بسترینا بے مچار، تاکہ تو اے نعمتانی انکارا مکنے، تاکہ تو اے نعمتانی ناشکریا مکنے۔ اور وہدے کہ انگا انسان اے منہج اختیار کو، اے حدیث سرا عمل کنگ شروع کو، تو انچو کہ ما گوشتگا درس اولی حصہ ءَ کہ انسان بازیں پریشانی اور غم اور ہم ءَ چہ دیر بیت، پرچا کہ آئی ءَ وترا گوں اے حدیث گوما آرام کت، والحمدللہ۔ انچو کہ ما گوشتگا کہ اے حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیتگ یک دوا و درمان دلانی واسطہ۔ انگا حق انی حدیث منی و تئی دلان تہا داخل بہ بی۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ءَ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا اے حدیث سرا عمل کنگے توفیق بدیات و ہمے وڑ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔